اهڃاڻ ڪلهي ڦاٽو ڪنجرو. ڏکوئين اهڃاڻ ڪلهي ڦاٽو ڪنجرو، وڃن گوندر گڏيو، لوڪ نه آڇن پاڻ. سورن اسان ساڻ ننڍي لاڪون نينهن ڪيو. يعني ڏکوئين جو اها نشاني آ سڃاڻپ جي ته ان جا ڪپڙا ڦاٽل هوندا. اها ان جي نشاني آ. ڏکوئين جو اهڃاڻ ڪلهي ڦاٽو ڪنجرو. وڃن گوندر گڏيون، لوڪ نه آڇن پاڻ. سورن سان گڏ وڃن پيون، پر اها ڳالهه ڪنهن سان ڪن ڪونه ٿيون. سورن اسان ساڻ ننڍي لاڪون نينهن ڪيو، ڇو جو هنن سورن جو ننڍي هوندي اسان سان سنٻنڌ ٿيل آ، انهن جو ڪو تعلق اسان سان جڙي پيو آ، ان ڪري ڪنهن کي ٻڌائين نه ٿيون. ڏکيون جا نه مڙن، تان تان ڀنڻ مٿي، ٻيون هونئن ئي هٿ هڻن روئنديون روئڻ واريون. سو ڏک ڀٽائي وٽ ان ڪري اهم آ جو ڏک جيڪو آ اهو واهرو آ. ڏک اسان کي رستو ڏيکاري ٿو، استاد آ ڏک، ان ڪري ڀٽائي جي ترجيح آ ڏک. هزارين بيت پئي ڏيکاريس ڏکن گوندر گس پرينء جو، سونهائي سورن ڪئي هيڪاندي هوت سين. ڏک ڀٽائي وٽ جيڪو آ، سورائتي سڏ ڪري سڏ سورن سين، سورائتي سڏ ڪري سڏ سورن کي، سورن ڀڳ سڏ سي پڻ سيڪي سور سين. يعني سور جو علاج سور مان ئي ٿو ڳولي. اهو اسان جو محبوب لطيف آ. ان کان هوندو ڪو وڏو فلسفي.